إخواني أخواتي، مرحبا بكم من جديد في قناة لا بورس ماروكان. دونك اليوم الموعد ديالنا الأسبوعي ديال التحليل التقني ديال والفني ديال مؤشر بورصة الدار البيضاء المازي pour la semaine ديال 15 février. دونك اللي غتبدا لو 15 février. كوم دابيتود غادي نشوفوا الأسبوع هذا اللي داز كيفاش داز وفين كاين لو بري مانتنون او l'indicateur فين كاين ماشي لو بري لانه ماشي ان بري سي دي بوين. ومن بعد نشوفوا التحليل شنو هما لي بريديكسيون ولا لي بوسيبيليتي اللي غيكونوا في الاسبوع الجاي ان شاء الله. دونك غادي نمشي نشوفوا الجرافيك ديالنا كوم دابيتود ونقارنوا. اوكي دونك كيف كنشوفوا هنا هذا الجرافيك ديال المازي ويكلي une fois par semaine. Chaque bougie qui il indique une semaine de changement de prix. C'est اسبوع ديال changement de prix. Donc هذا هو donc كيفاش كنشوفوا j'ai tracé ici واحد الكانال aussi اللي كاين depuis la fin يعني من نقولوا le 16 مارس بدينا هذا الكانال aussi. في الهو ديالو on l'a touché la première point اللي كنا رسمنا به هو هذا. من بعد on l'a touché في la semaine ديال 14 ديسمبر ودابا عاوتاني la semaine ديال le 1er février on est passé juste à côté. كنشوفوا ici عندنا هذيك لا لين ميديان الوسط ديالو اللي كنا دي فوا توشيناها هنايا هنا. Après ici تريدينا فتناها وبقينا حداها 2 semaines de suite. اوكي لو با هو تا هو دونك عندنا دو با ديال الكنال. دونك الى درنا الريزومي ديال هذا الاسبوع فهذا الاسبوع كان اسبوع سلبي يعني كيف كوم جافي بريدي في الاسبوع اللي ماضي لانه سي اون كاس هذيك لا لين ديال 11592 فسي سور سي ان سينيال نيجاتيف. وهذاك السينيال نيجاتيف راه غادي يعطينا ان روتراسمون بوسيبل ل 11395. دونك كنشوفوا غادي نديروا واحد لو زوم ان وكنشوفوا هنا هاد لا بوجي هادي ديال الاسبوع ديال 8 فيفري. سي ان بوجي كاين فيها واحد كومون سكون ابل ان افالمون بيسيي يعني البوجي بدات ابوبري في لو ميم نيفو كو اللي قبل منها اللي كانت فيرت و انغلوبات كل هذيك البوجي و اون بلوس اون كاسي لا سيبور اللي هو كان ماجور اللي كان هو هنا ريزيستانس ولا سيبور ايسي. اوكي دونك هذا سينيال نيجاتيف qui signale probablement qu'on va avoir la semaine ديال 15 ça sera une semaine aussi négative. Tout ça est probable يعني ما كاينش شي حاجه اللي هي sûr. Ça veut dire ان الناس اللي هما باغيين يشريو لي زاكسيون ديال لي غروس كابيتاليزاسيون اللي كيأثروا بزاف على المازي بحال تجاري وفا بنك و اتصالات المغرب وهادو اللي عندهم كابيتاليزاسيون كبيره فيكونوا حذرين يعني ما يشروش في n'importe quel moment. اوكي دونك يتبعوا لو كور ديال المازي لانه سي ان انديكاتور. دونك مو جو كنظن بانه غادي يكون واحد لو روتراسمون اي بروبابلمون غيجي ان روتراسمون لهنا لهاد لا لين ميديان بوينتي هادي. اوكي اون بلوس اون لا لين ديال 11341 qui en une semaine les هو نقدروا نوصلوا ليها الا كانت une semaine très négative. Probablement ça va prendre une semaine ou deux الا كانت comme ça. Donc الا كانت il y a pas d'autres événements اللي غيوقعوا في هاد السيمانه الجايه. دونك هذا في الويكلي. الويكلي الام ا سي دي اللي مازال هو يعني اوسي مي كاين عندنا une divergence غادي نشوفوا هنا بلس une divergence ici l'histogramme d'ILA. Ok, donc ça c'est un signe aussi que la tendance c'est ضعيفة ici يعني ضعفت يقدر يكون انه يكون الغوتراسمون. وكنشوفوا بانه كانت عندنا une divergence négative في ال RSI 14. ok donc هذا في الويكلي.
نمشيو نشوفو دابا الديلي اللي هو غادي نشوفو un petit peu كيفاش كان لو ديرولمون ديال لا سيمين. دونك كما تنشوفو ايسي بدينا لا سيمين يعني ici بدينا لا سيمين لو 8 هنايا on a touché un petit peu le haut de la semaine à de la résistance ومن بعد on a terminé le 10 اللي هو كان الاربعاء on a cassé هاد لو سوبور هذا اللي كان هنا. jeudi حاولنا اننا نرجعو مي ما سديناش فوقه. donc ça c'est un point de faiblesse ديال les acheteurs n'ont pas pu يرجعوا البري en haut. un autre point de faiblesse aussi اللي هو négatif le vendredi اللي شفنا كنا فتنا في la ligne de résistance ici et mais malheureusement on a fermé en plus en bas. donc نشوفوا هاد la bougie هادي عندها comme on dit de tail de shadow فوق l'ombre ديالها en haut puis c'est une petite bougie rouge. donc ça c'est un peu négatif. si on fait la même chose pour nos indicateurs, on voit que comme on avait la semaine passée une divergence كبيرة كاينة هنا في الماكدي. une autre divergence aussi on la voit في le RSI. en plus le RSI il trade là-bas presque à 50 pour 50. donc il est presque à 50. donc s'il passe en bas de 50 c'est déjà un autre point négatif. donc c'est ça un peu le portrait. donc qui prédit probablement la continuité ديال le retracement. إلا مشينا نشوفوا الانتراداي كوموندي ونشوفوا ديال الساعة نشوفوا كيفاش كان le trade, comment le prix a réagi. On va le voir ici. donc نهار الجمعة donc نشوفوا ici le 11 9 ok le 12. donc le 12 حلينا juste في la ligne تريدينا une partie de la journée فوق من بعد هودنا عاودنا كاسينا هذيك لو سيبور تريدينا شويه فوق ومن بعد on a cassé encore et on a fermé en bas de la moyenne mobile de 100 ديال 1 heure 60 minutes. ok donc ça se voit qu'il y a un momentum négatif dans le marché. en plus le RSI كان طلع فوق 50 ici mais عاود رجع لتحت 50 pour un momentum négatif. donc c'est un peu ça le portrait. on prédit un retracement plus vers la ligne médiane et la support de 11 317. donc c'est ça un peu le portrait pour le MASI. donc pour les achats في المارشي هاد la semaine on va être plus prudent comme la semaine passée. كيف داز الاسبوع اللي فات كنت قلت بانه خص les achats يكونوا les acheteurs يكونوا très prudents. ماشي tous les titres il faut acheter. même les technologies اللي كانوا تيديروا دي sommets كانت واحد l'hésitation هاد la semaine. donc on fait nos devoirs قبل ما نشريو donc ونكونوا حذرين. ok donc je vous souhaite inchallah bonne chance et bon trading pour هاد la semaine.